እግዚአብሔር ዝተመስገነ ይሁን። ሎም መዓልቲ ንሪኦ ናይ እግዚአብሔር ሓሳብ ኣፅዋር ኣምላኽ ክንደዮም ዝብል ከምዚ ብናይ እግዚአብሔር ሓይልን መንፈስን ደገፍን ብመንፈስ ቅዱስ ምግላፅ እንዳበታተልና ክንሪኦ ኢና። ብዙሓት ሰባት ከዓ ካብ ብዙሕ ነገር ሓራ ክንወፅ ኢና። ከምቲ ኩሉ ሻዕ ዝብሎ ዝእወ ኣጋንንቲ ካብ ሰብ ክወፅእ ከሎ ዘይእወ ኣጋንንቲ ከዓ ካብ ኣእምሮ እዩ ዝወፅእ። ፀላኢ ናብ ኣመንቲ ዝሰዶ ኣፅዋር ወይ ዝለቆ ነገር ሓደ ሴፕሽን ምትላል ኣብ ኣእምሮ ሰብ ይድሕዝ፣ ኣብ ኣእምሮ ቅዱሳን ድሕዝ። ንዓኻትኩም ብካልእ ክገጥመኩም ኣይክእልን እዩ፣ ከታለኩም ጥራይ ድኽእል። ንሓደ ትኽእሎ ሰብ ኢኻ ትገጥሞ፣ ንዘይትኽእሎ ናብ ምትላል ገፅካ ኢኻ ትኸይድ። ምትላል ስውር ወይ ድኹም ዓቕሚ ፀላኢ እዩ። ንዘይትኽእሎ ከተታሎ ጥራይ ኢኻ ትኽእል ማለት እዩ። እግዚኣብሔር ይመስገን። ሎም መዓልቲ ንሪኦ ኤፌሶን 6 ምዕራፍ ካብ ፍቕዲ 10 ክኸውን እዩ። ከም በልኩም እየ ብዝተረፈ ስሕዋተየ ብጎይታን ብፅናዓት ሓይሉን በርትዑ። ብዝተረፈ ዝብል ዘሎ ቃል እግዚኣብሔር ዝተመስገነ ይኹን። ከም ዘለዎ ብዝተረፈ ዝብል ዘሎ ቃል ቀዳማይ ምዕራፍ፣ ካልኣይ ምዕራፍ፣ ሳልሳይ ምዕራፍ፣ ራብዓይ ምዕራፍ፣ ሓሙሻይ ምዕራፍ፣ ሻድሻይ ምዕራፍ ከዓ ካብ ሓደ ክሳብ 9 ምስ ገለፀ እዩ። ዝተረፈ ዝብል ዘሎ ኮኔክትድ ወይድማ ኮኔክሽን ወርድስ ወይ ድማ ከምዞም ቀዳማይ ተዛረብ ኩሎም ሽዑ ከዓ ብኡኡ ስለዚ ምክንያቱ ካብዚ ንዳሓር ድሕሪ ሕጂ ዝብሉ ቃላት መተሓሓዝቲ እዮም። ከም ኣብ እንግሊዝኛ ሓደ ሰንተንስ ካልእ ሰንተንስ ንምግጣም ኦር ሃንስ ኤኒወይ ባይ ዘወይ ዳስዋይ ዛርፎር ኣሱንኣስ ከምዚኢታት ቃላት ብምልኦም ኮኔክሽን ወርድስ ማለት ሓደ ሰንተንስ ምስ ሓደ ሰንተንስ ከጋጥሙልና ዝኽእሉ ሓደ ሓረግ ምስ ሓደ ሓረግ እዮም። ብዝተረፈ ማለት ሕጂ ሓደ መላጋገብ ነጥቢ ኮይኑ ቀዳማይ ምዕራፍ ኤፌሶን ተዛሪቡ ኣሎ፣ ካልኣይ ምዕራፍ፣ ሳልሳይ ምዕራፍ፣ ራብዓይ ምዕራፍ፣ ሓሙሻይ ምዕራፍ ብሙሉ ተዛሪቦም፣ ሻድሻይ ምዕራፍ ከይተረፈ ካብ ሓደ ክሳብ 9 ምስ ተዛረቦም እዩ ዝዛረባ ዘሎ። ሃዋርያ ጳውሎስ ነዛ ማሕበር እዚኣ ክልእ ከላ ከሎ ድሕር ዘግአናዮ ኣብ ግብረ ሃዋርያት 19 ምዕራፍ ያዛ ማሕበር እዚኣ ተመስሪታ። ኣብ ናይ ሎሚ ጂኦግራፍ ተምፂናዮ እዚ ቱርኪ ዝበሃል ዘሎ ዓዲ ኣብታ ማእከል ሰንትራል ቱርኪ እዛ ገላትያ እነንብባ መፅሓፍ ሃዋርያ ጳውሎስ መልእኽቲ ሃዋርያ ጳውሎስ ናብ ሰብ ገላትያ ንብሎ ገላትያ ኣብ ሰንትራል ቱርኪ ነይራ። ንምዕራብ ሸነኽ ከዓ ግፊሕካ ትኸድካ ከዓ ናብ ምዕራብ ከባቢ ከዓ እዛ ኤፌሶን ድብልዋ ሕጂ መፅሓፍ ኤፌሶን ኢልና ነንብቦ እዛ ከተማ እዚኣ ነይራ። ኤፌሶን ሽማ እዩ ተቐይርላ፣ ቀደም ካልእ ሽም ነይርዋ። ኤፌሶን ብክልተ ዓበይቲ ነገር ትልለ፣ ቀዳማይ ኣብ ከባቢኣ ባሕሪ ስለ ዘሎ ብዙሓት ሰባት ንንግዲ መልክዕ ይመፅዋ ነይሮም። ካልኣይ ከዓ ዓባይ ኣርጤማስ ትበሃል ናይ ዝምሉ ኣውሮጳ ጎብለል ጓል ኣንስተይቲ ኣጋንንቲ ዝኾነ ጣዖት ኣብቲ ቦታ ይስገደድላ ነይሩ፣ ክሰግዱላ ይመፁ ነይሮም። ንሳ ከዓ ውህበት ክትበካ እንተኮይና ድሕር መኻንኩ እንተኮይና ሓንቲ ሰበይቲ ውላትቦ ደይፈሪ እንተኮይኑ ወዲ ተባዕታይ ውላትቦ ተፍሪ ኣብ ልዋስቶ ዝነበሩ ናብኣ መፁ። እሳ ጠልቦ ከዓ ንባዕሉ ርክሰት እዩ። ኣብ ቅድሚ ዒንታ ዝሙት ዕርቃንካ ክትገብር ኣለካ ነቲ ፍረተ ክትበካ። ዓባይ ኣርጤማስ ነዚኡ ሃዋርያ ጳውሎስ ንዓ ኣምሰ ፍረሳ ሙሉእ ኣውሮጳ ተላዕሎ ማለት እዩ። ነዚኦም እዩ ሕጂ ድሕሪ ባይታ ደብዳቤ ይሰደሎም ዘለኹ ብሳን ነዞም ከምዚኦም ካብ ውግእ ድወፁ ሰባት ካብ ተንስተይቲ መንፈስ ገዚእዎም ዘመኖም ሙሉእ ናብ ረሰት ደንብሮም ዝነበረ ሓራ ዝወፁ ጎይታ ተቐበሉ ሰባት ይምህሮም ኣሎ። ሕጂ ንዕኦም መጀመርያ ዝመሃሮም ኣብ ኤፌሶን ቀዳማይ ምዕራፍ፣ ካልኣይ ምዕራፍ፣ ሳልሳይ ምዕራፍ እቲ ብክርስቶስ ዝኾነ ሂወት ሓይሊ ዘለዎ ስልጣን ዘለዎ ክእለት ዘለዎ መሰል ዘለዎ ምዃኑ ድሕሪ ምዝራቡ ኣብ ራብዓይን ሓሙሻይን ምዕራፍ ከመይ ገይሮም ኣብዚ ግኡዝ ዓለም ኣብ ዘለዎ ሶሳይቲ ኣፕላይ ገብርዎ ድሕሪ ምዝራቡ ኣብ ሻድሻይ ምዕራፍ መፅኡ ካብ ሓደ ክሳብ 9 ምስ ገረ ኣብ 10 ወዲኡ ኣለኹ ትሓሳብ ኢሉ በቃ ቻው ባይ ኤኒወይ ተጠንቀቁ ኢሉ ከይድ ከሎ ብዝተረፈ ግን ኢልዎም መጨረሻ ማለት እዩ። ብዝተረፈ ገንዱ ግን ኣገዳስ ነገር ከዓ ተዛሪቡ ገለገለ ሰባት ኣብ ምዕፃው ዘረብኦም ምስ ዓፀውዎ ግን መጨረሻ ክብለካ ዘልተኢሎም ኻ ናይቲ ሰዓት 2 ሰዓት ክዛረብካ ፀንሑ ታ ምዕፀዊት ቁልፊ ኮይና ትረኽባ ኢኻ መፍትሒ ኮይና ትረኽባ ኢኻ ወይ ጀጋኑ ዞም ፓይኖርስ ንብሎም ኣብ ፖለቲካ ዓለም ምፁ ኣብቲ መንፈሳዊ ዓለም ምፁ ኣብቲ ግኡዝ ዓለም ኣብ ስራሕ ዓለም ወረቨር ይጎ ፓይኖርስ ኣለዉ። ኣብ ዝኾነ ግዝኣት ኣብ ዝኾነ ሴክተር ፓይኖርስ ኣለዉ። እዞም ፓይኖርስ እንብሎም መጨረሽቶኦም እዮም ቃል ዝቡ ክመቱ ከለዉ ወይ ኣብ ደንደስ ዋት ኮል ዓራት ተተርኢሶም ወይ መጨረሻ ከዱ ስሓማሙ ዝተፈልጦ የገለ ኢንተርቪው ምስ ገበርሎም ሚስጢር ዓወቶም ዝዛረቡ እቲ ሜይን ነገር እዮም ፅልካ ማለት እዩ። ሶ መፅሓፍ ኤፌሶን ክዓፅዋ ከሎ እዩ ዝምፃልና ዘሎ ሕጂ ብዝተረፈስ ኢልና እንታይ ክብለኩም ዝደሊ ብጎይታን ብፅናዓት ሓይሉን በርትዑ። ሰብ ብሓይሉ ኣይብርትዕኒ ከም ዝበለት ሃና
بناتكم كلت بناتكم طبب بناتكم منفعت بناتكم منفساونت كتبرتعوا تغبروا نجر ايبرتعكم تهدا املح كبرتعكم حدا حيل لي اخله كبرتعكم حدا منفس لي اخله كبرتعكم حدا قبات لي اخله بوبلكم برتعلو دوبلوا دوبلوا اسو يبرتعكم يصنعكم نفاس كنفس كله وحج كنحج كله دمنا خدبن كله كم ديتنا عنق غزا دودبلكم اكو خمت سرتت نسيدو برتعلو بزي بوال حدا يبلكم انيلو هاي اشي حجي نمن تاي ام زبرتعو يمتص حجي حوار باولوس نمن تاي ام زبرتعو يمتص زربا جمير حجي باولوس نفحصو سيطان تقاينكم ما انت خدكلو حجي ابزي استوعلو سيطان فحصو علو فحصو مالت ينو بحبو زغبر مخرب زعب حدسب كتم هاجر كون خد اجندا مالت وي مفنطرا ديابلوس بل ديابلوس تا يدالو مفنطرا كمزلك انصوا اندحر ابل عخونم تدغاغامي ابغزا حنسا كدان حنسا غير دبل علن حكت تا يدان دغبر كوميدر ندالو ولن مفنطرا ندالو ولن وي سغا ابغلبوتا نعو خو بالعزموت باتحزو شيطان تا يداليو كمفنطرا قدامي تيميتو 36 مفنطرا لو وي بلاك كلاي تيميتو سكلت خب 10 4 تا خا فحصل لو وي بلاك سيطان كي وديت با وديت هالو بلاك وديت مفنطرا لو وديت هالو ابزاتاي لو فحصو حجي زو مفنطرا فحصو وديت دبل نتايم بصور زغبور انكوتا بمولهم بصور نغستو نغستو بحبور تحابي امنا حدا بريزيدنت وديتا غيرمول نيروم بحال مخرج غيرمول نيروم سلف غيرمول تحابي ام يروم تماساقرم نيروم بحال اب غزي نغس احشورس بزحات كوردو يماشا خنو يزارارو نيروم كابوم حدا نغس احشورس ميستر ندا نغره بزح حسابات اطفي نغس احشورس زيوم كاتايب لكم الله نفحصو سيطان تقايمكم انت تقول سيطان فحصل لو ننس وقف غزا ننس وقف مؤمن ننس وقف اجلغالي بزغاطا مزي ابزي 20 حدا سنچري عالم تبالاشاتو نا موداتا اب تغسغسو لغزي انا سبا وغ يبلي اندبل امان خراخ كغطمنا تخيلو قالو دوتلكمني وغ زيبلو اماني يلن ابغط مدري قلب بو قلب ده قلب حوي قلب حفتي قلب شلت النت قلب دكاس قلب بعزاز قلب هيمانته النت قلب صنا صوعت كاب زي من صار بصح نجر سب اماني فتنيو فتنا زي بالله انا مكرع زي بالله تشالنجز دي بالله هارديشيب تريال ايزوليشن ناو ايدي متصلا عالم كنبر دل يالو هوتيل كان رايد اوي رايت ناو نعمو ايدي كتصليلكا كسانا بتنخت كيت الو نوتس زبحال زي بولو فتنا زبحال زي بولو وقد بحال زي بولو مسدقسكا دقسكا زعينتو حدا سمايال ناو او ايدي امبره كتصليلكا كسانا بتكخت كيت نفسي تركب جيتايلكا او اخت كيت كتصليلكا تلي كوينو ابزع عالم زي اخلو خميدو وانجيل يوحنس 10:33 سلامي اهبكم سلامي حد قالكم الله اذا انا ادبكم سلام كم تعلم توك سلام ايكون يسوس كريستوس ابزي كل حزو فحصو سيطان دوك تبلوه كسقوه كتقاوم من تخت كل استاكديكم يو اصوار املح بمول قلبسو ابزي استوعلو اصوار سب ايبلن اطوار حيالات نغستات ايبلن اطوار كيلاتات ايبلن داويت نايساول كدان تخدين خواغا ايكلنيو كدان نغو سايكون اندواطو تايلوكم نفحصو سيطان تقايمكم من تخدكلو اطوار املح بمولو قلبسو زلبس يوز اطوار از اغزابير اطوار الله كاب زغرمكم اطوار الله مالت ناتنا اطوار يبلنا نحنا اطوار املاح يدبل دلو املاح زلو اطوار ابي الذي تنبتي سياس 59 كب 13 املاح اطوار الله ويدك املاح مس اطوار يدك اساس اذا اطوار ز سيبنا نعنا نابنت كينيان صومالين تفاطيطنا الله وحج ابقلس جبرا نابكنات كم رح فاطط الله كلتي ان هاجرات كينيان صومالين ننداي غزار سن عقمي وتحدر ننناي غزار اسم عقم باجت ننناي غزار اسم دغفت هاجرات الله كابت زغرمكم جن مالك قدسان كلوم ننناتكم كلوم يفاطط الله
ነዚያቶም ሐዋርያ ጳውሎስ እንታይ ድብለብ ደሎ ብዘሎ አጽዋር አምላክ ልበሱ አጽዋር ሰብ አይኮና እንለብስ አጽዋር ግሩናት እንስሳታት አይኮና እንለብስ ትንሕና እንለብሶ ናይ አምላክ ዓይነት አጽዋር ተሓታት እዩ አምላክ ኣብ ትንቢት ኢሳያስ 59 ከምኡ ዝብል አጽዋር ቅዱሳን አጽዋር ያ ልበስዎ ከም ክዳን ልበስዎ ብዘሎ አጽዋር ልበስዎ ተኸደንዎ ኣብዛ ዓለም እዚኣ ከለኹም ውግእ ክህልወኩም ይኽእል እዩ ኣብዛ ዓለም እዚኣ ከለኹም ክራይስ ከጋጥመኩም ይኽእል እዩ ኣብዛ ዓለም እዚኣ ከለኹም ሕማም ክገጥመኩም ይኽእል እዩ ኣብዛ ዓለም እዚኣ ከለኹም ሃርድሽብ ናይ ናብራ ሃርድሽብ ገጥመኩም ይኽእል እዩ ደሕጉስ ዜና ንኩሉ መውፅእ ኣለዎ ንኩሉ መውፅኢ ኣለዎ ደው ብዘሎ ኣፅዋር ስለዚ እንለብሶ ሕጂ ናይ ኣፅዋር እዩ ሕጂ ንኣብነት ከመይ ኮይኑ እዚኣ ክነግረኩም ኣብ ጎረቤትና ፃዕዳ ክዳን ፃዕዳ ስረ ፃዕዳ ካምቸ ፃዕዳ ጫማ ድገብር ጎረቤት ንሕራደና ኣነ ተደጋጋሚካ ይፈልጦቶ ኮይነ ተደጋጋሚ ፈልጦቶ ኮይነ ካልእ ወዱ ንዕኡ ከዓ ወይ ወዲ ንዕኡ ከዓ ካልእ ልብሲ ይለብስ ንድሕር ዳኣ ኮይኑ ሓደ መዓልቲ ናይ ኣቦኡ ክዳውንቲ ተኸዲኑ ጫሙ ፃዕዳ ካምቹኡ ፃዕዳ ስሪኡ ፃዕዳ ተዝመፀኒ ቀጥታ ድመስለኒ ኣነ ኣቦ እዩ መጀመርያ ኣብዚ ከዓ እንታይ ይብለኩም ኣሎ እግዚኣብሔር ሰብ ኣብ ትንቢት ኢሳያስ 59 ኣፅዋር ኣለዎ ነዊሕ ዓመድ ዝስርሐሉ ኣፅዋር ኣለዎ እዚ ኣፅዋር እዚ ኣሸኪመኩም ኣለኹ እዩ ድብል ናትና ኣፅዋር የብልናን ናይ ኣምላኽ ኣፅዋር ንሰይጣንስ እግዚኣብሔር ኮይነና ንረኣዮ ንሰይጣንስ ኣምላኽ ኮይነና ንረኣዮ ንሰይጣንስ ገበርትን ሓደግትን ኮይነና ንረኣዮ ኣምላኽ ናቱ ምስሊ ናቱ መልክዕ ስለዝሃበና የብለኩም ዘለኹ ከምኡ ኮይንና ንረኣዮ ንሰይጣን ልበስዎ እዚ ኢልካ ልበስዎ ልበስዎ ተኸደንዎ ተኸደንዎ ቁፅር 2 ከመይ ንምንታይ ና ፅዋር ንገብር ቅልስና ወይ ውግእና ምስ ሕልቅነትን ስልጣናትን ምስቶም ንዘመነ ፀልማት ዘመሓድሩ ገዛእቲ ዓለምን ምስቶም ክፉኣት መናፍስትን ኣብ ሰማይ ዘለዉ እምበር ኣብ ሰማያት ዘሎ እዩ እምበር ምስ ሰብ ኣይኮነን እምበኣርቲ በታ ክፍእ እቲ መዓልቲ ተቃዩምኩም ምእንቲ ክትክእሉ ኩሉ ስዒርኩም ከዓ ዶ ክትብሉስ ኣፅዋር ኣምላኽ ልበሱ ደጊም ሓቃኹም ብሓቂ ተዓጢቕኩም ድርዐ ጽድቂ እውን ተኸዲንኩም ቁሙ ነቲ ሰላም ዝህብ ወንጌል ኣብ ኣጋርኩም ከም መስኣን ብምእታው ተዳልኹም ዶ በሉ ኣብ ርእሱ ዝኩሉ ከዓ ነታ ናይ ትኽፉእ ዝበሃልሃልታ ሃልሃል ዝብል ፍላፃታት ተጥፍኣሉ ኣፅዋር እምነት ኣልዕሉ ናይ ምድሓን ቆቢዕ ሓፂን ኣእትዉ ናይ መንፈስ ቅዱስ ሰይፍ ማለት ቃል ኣምላኽ ሓዙ ብኩሉ ፀሎትን ልማኖም ኩሉ ሳዕ መንፈስ ፀልዩ ስለዚ ተስፋ ከይቆረፅኩም ስለ ኩሎም ኣመንቲ ኣብ ፀሎት ተፀመዱ ምእንታይ እውን ክዛረብ ከለኹ ነቲ ምስጢር ወንጌል ብትብዓት ክነግር ቃል ክወሃበኒ ፀልዩ መቑሕ ተኣሰርኩ ውን ምእንቲ ወንጌል ናይ ክርስቶስ ኣምባሳደር እየ ከም ዝግባአን ብትብዓት ተዛሪበ ክእል ከዓ ፀልዩለይ ኣብዚ ወንደርፉል ወንደርፉል ቃል ኣቐሚጡ ኣሎ ቅዱሳን እንታይ ይብል ኣለኹ ብዝተረፈስ ኣሕዋተየ ብጎይታን ብፅንዓት ሓይሉ በርትዑ ምብርታዕ ብስጋ ምብርታዕ ብሓይሊ ምብርታዕ ብኣገልግሎት ምብርታዕ ብሰባት ክኸውን ኣይክእልን እዩ ከበርትዕ ተሰዲ ሓይሊ መንፈስ ቅዱስ ይበሃል በዛ ሓይሊ እዚ በርትዑ ትብርትዑ ከዓ ሰብ ብሓይሉ ኣይበርትዕኒ ብስጋኹም ኣይኮነን ብቐላፅንኩም ኣይኮነን ትውሽጣዊ ሰብኩም ይበርትዕ ይብል ኣሎ ኤፌሶን 3:14 ኣብቲ ናይ ውሽጢ ሰብ ብሓይሊ መታን ክትብርትዑ ስለዚ ኣምላኽ ውሽጡኹም ወይ ውሽጣዊ ሰብኩም ክትብርትዑ እዩ ዝደሊ ነዚ ከበርትዕ ተሰዲ ሓይሊ ከዓ መንፈስ ቅዱስ ይበሃል ምስ መንፈስ ቅዱስ ኮኔክት ዝኾነ ሰብ ቀፃሊ ናይ ምብርትዕ ኣክሰስ ኣለዎ ክብርትዕ ይኽእል እዩ መንፈስ ቅዱስ የበርትዕ እዩ ኣብ ገለገለ ሰብ ኣጋን እንትሪኦሞ ክወድቅ ከለዉ ጉልበት ሪኦም ኣይኮነን ወዲ 8 ዓመት ደቂቕ ጓል 12 ዓመት ደቂቕ ጓል ኣጋን እንትሪኦማ ውይ ክብሉ ይኽእሉ እዮም ውሽጣዊ ዓቕምታት ሪኦም 93 ኪሎግራም እንዳተመዘንካ 2 ሜትሮ ቆመትካ ሪኦም ከ ከዓ ከናጉዑካ ክእሉ እዮም ናቱ
ناي قلبت هيكونن تشكم كايو ناي زلخ حيليو هو تينو أبزي برتو عليك حجي شت أوصلكم فحصل لو سيطان لناو كم سيطان تنكولنيا كم سيطان حسوم كم سيطان تكنيك تاكتيك نتصاوت كم سيطان كفات نزدليا خي جبر زيدك كم سيطان يلن كفو زبليو سيطان بعد فحصل لو ويلك انت يفحشو عتا نغير يغبر سيطان ابشو واتسابات شو عتا نغير يغبر قصر حد سيطان سرح املاخ زبل يصل ناك زي ابير سرح تخوين عتا نغير بلوكم الله حو خط ولا له غبر حوارات 10 شو عتا بعد شو عتا ريخمو وحلولات انستي ناي تختما تعي وانجيل كي كيسي لكا كي بازحت وانجيل انستي سلطيني لكا كو سيطان بزاربا انستي وعد بلا انستي سرح املاخ بتغكل كي سرح بتعمي بتعمي زك ألس كلا أي سبات كي دحنو كريستوس كي يقبلو أمرهم يعورو كلا أي كورنتوس أربعة أربعة أملاخ زا علم زي أي لككو سبات كي دحنو مسك ألك يبرها لومسي يعنتم دي كونست ناي أمرهم عيني كي برا أتيد وانجيل كي ردوهم يتقم زي لك يتقم زي لك سالس أي سيطان قبل ألا أمنت كريستوس مستقبلو سدت يلعل بدأ ببو بحاو بحافتي بزمات سدت يلعل سلازي قدام اي سلون كي سلسة سلسة حدش تيخوم تيميتوس لي يخير لخو اتفتاني فتنوكم كي كون رابعي ابيت املاخ سمت اخوم املاخو بزي كونه قال املاخو بزي كونه سحتة تمرت محبر املاخ كتن ناوت اقبر قدام اي تيميتوس اربعة تخاب حدسك اربعة اب دحراي زمن سحتة تمرت دحازوخو مسيوم تمرتهم كحقيو ادي ماني سحتة تمت الكاكو يول شك You know, تمرتم رأيو حقي لك أي تقمس أي تبلع عيسته نت أملاخ بتصلوتن مسجانا كن قبول زهابنا مجبي كحرموا عندك موسوبة خل كل لك مجبي دخل أخ دخل كل والله بحق موسى يوم دخل دخل أزيو ملك مس حتى من فش خاز جواب ملك حمشاي حمشاي نت محبر يواجع فقر جنزب أب سبات من المات كده ما يتم تشدش عسرته كفأت كمتس You know, yeah. شارشاي إبراهيم سلسة عسر تغطى حتى أتكلم عمرو ترينينج قبره نسب حتى أتكلم عمرو ترينينج قبره ترينينج قبره شو عي نأمنتي قال أملاك زلو زي كده قال أملاك زمسل نقدر يتالل قال قرن عسر حدا خبر عرسك على سلسة كم تني هو عند تلالا كي تالكم في الرحلة له سلسة شو عتيب نقدر زي أبسواتي قبر سيدا قدسان ويد الله فحصل له تنقل له كمسل مل أخبرهان مسيري مس متيو ني املاح تمسيلي مت غني املاح زيكونه ريخه مرمير كافتيش كارخيب كايوم ني املاح مسلم بر محبر سيطان لك كان يروم يلومكو اغزابير اشي كنك اومو متان كتكلو اصوار املاح اصوارنات نا يبلنا نيلنا اتو اصوار ني املاح نغيروكم ني رانتو كينيان سومالي لي ني هاجر امريكا وي ني تشاينا اصوار تتقمالك سومال تتبال كينيا نعرق طرايا محطته دردري جبر ياتو ناتو حزاتو للأطوار تتأمى متى عدتاتكو تحان تأطوار تجزء كلا خابي جزي أطو انت عين تأطوار ينزي أكاتاتو اليوم أنا نسخاتكم من نزكو فوق كنو وقو أخو لنا سيد أنسي لكا أملاخ ناتي أطوار انكم ميلكا بك أسيد أنسي لكم ألو فاتو يكون ندهدم كهدم دل يكون ندهدم فريحكم يكون نعاكم دهدم يا قبر بعد شو عت نديابلس تقام وخابخاتكم كهدم يزبل هذا ما يو he will run in terror يزبل لك عندك كت كت هدم نتحسكم ما دل لهم أطوار سالس عالم يخوم سخم أفت من فساو نجر حسك ما دل لهم أطوار جنزوكم أي جزءني تعرفهم أي جزءني made in heaven يو كاب سما يدمع أطوار تنبل بلايو تطوار نعم أملاخي أناتكم يو أطوار أملاخي تبل أطوار نب أولو سيتبلنا أطوار نأمنتي تبل نات نيكون تطوار نأملاخ أطوار ني املاخ اصوار منفسه اصوار سور مسائل سيطان تفولت اصواري نزيو خلا قرنطوس 10 معرف قد حموش خزر كل حوار باولوس كومي نحنا الو مسلطت املاخ زصارر زبل كله مسلطت املاخ كصارر لعل زبل حيل كله نمئزاس كريستوس نمار كله انا بسغا كوتت مالرتنا كم سغا اي واغا انا سبل شعوها اصوارنا الو منفس املاخ زحلفو عد خفر زغلي لك إذا صوار زناي مني نه أملاخ نه أملاخ أصوار أملاخ أصوار اللو أملاخ برت اللو أملاخ دوش اللو أملاخ برين اللو بتمن فسا أنقا إذا نجرز بيت رخو أبر بعنش عت الرئو سياس يبكم اللو خد بلا مالتي إذا صوار زي يبكم اللو خن عخد
تصوارناتنا يكونن نعم لا تسألا إدو كبوليك نسلزي إدا حدم فاتين دليونا يكونن دا حدم تصواري فولتوي بقال سمين كوريا نمنتا أم نقستاتنا أمريكان مسافنتنا واتي كول زم تشاينا نفرحوون تيركم نزمنا الدساق يوم نيكولوراوا أصوار كم زلوون يسرح مخانون أو جلو إذا ما راح يزكو أبتارخ طريق مو بزح تاريخ دلوي بسقو بزح حمام دلوه ديكتاتر بزح سبدت فوقه بك أكوتا نبين عينته ستايل ناتو كتوم بوخلهم نين أجن إت نيكولوراوا أصوار على النزبل زربون يمرتي ويد ما يفري تبهلون كله جن عالم تفرح جميرة مالتي نجزار سو على بيدلو لو مشت كزار بكم ناتو أصوار زي أبير سيب لكم دلوه هيبوكم على الله قبلنا الله ما أعرف عندي حالاتنا هنكون مالتي ما أعرف عندي نمن قصيت عند النوع صباتنا هنكون نايت سماين مدرن زفات أرى منفسة أو أتقار اللوس نعقو هيبوكم على الله لبسوا لبسوا تخت مسلخ سيت أنا زي أبي يكون كخطر رأي أحد ولا كخاس إذا خاد زي أبي رأي كون كديله تتقار مصر أيس كفر رحيو كر عديو يهدم كأنا تتقار مصر أي لكم ثم أتقار شو عتني أملاخ تايخون خلو لبس ويلك كماي لك أنا متى لأن لبسه وجع لنا كلسنا خايلك مسحل كنتن سلت أناتن مستوم نزمنة ألما زم حاضر جزات علمن مستوم كفأت منافستن أفسميا زلومبر مسبا يكون ناتين ناتكم وجع مسب زي كونه دحر سب زلي ناتين ناتكم كنات مسب زي كونه نسب تقطع روزلي أبزيا كنستو علاز قبة أن حق الله ماتيوس قويتا يسوس كرسوس أبع السرش دشتة نبيتروس سيطان كبلو خلو نعوي كونن بدحري اوزو زارو وزلو كاب قال أملاخ وصاي كاب تتنبيت أملاخ وصاي كزارب زدرارو خدولو منفس اللو زخوانا كاب تتصحف كزي أبير منفسون بقالون كاب تزاربنا وصاي ان زارو ودراخي كال اللونا اوه وي نو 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 كاب زي دباس حتو خوينو كاب تخوفي إليكاي أبزابو تازي أرأي وقا اللنا حجة أبزي حموش تشوعات النيران حموش خمسان حموش تأركنا يا جان انتهى بصالكم نسيت أن حموش تخطى تالي قدامه ناتو أجان انتهى مدبهم جزاء تعلم دبها للو whatever you go to low أجان انت low قال أك جزاء تخوينهم you know هاجر بهاجر كتما بختما زوبا بزوبا دجوزيا سالس هاي حلق أن تخوينهم حلق أن توصلوا جلية رابع عايز زفانات تخوينهم لأن ناتهم زفان زلومي حاموش هاي شمتا دلو نن عشت قرب بحزيو كم زن دابلك أمنق السيد أم بدن بتات أنا خير أسرح منق السيد يسوس أبز مدر زلمات أنا إكزي أبير منق استختكل ناي سيد أمنق استخفر سايو نات ناي سيد أمنق استقزاتان داس حمد سأني حوو قويتا يس كرسوس سلا زيب لو مال إذا حجر الزارة وم دلو كابا يمتئو هواراب أولو سرائلنا كاب روما روما وتهدرات نزمنات جزي أموس للزبور إسرائيل كون خال عدتات التأك أو ما كده نام تي ودلو التأك أما مت أستايل نام تي ودلو التما أو أم أتيام تي أم دول أتوار كم إسرائيل استوى مهروي زي أبي رستم مسكني خد رأيوا كم يكل لسنا مسحلك الناس اللي أنا مستوم تسأل ما زم حضرو جزاء تعلم مستوم كفأت منافستن أب سمايات ينبر مسب أيقونن تناتنا وجا أبيلو أب قدامي سمايو سالساي سمايك زي أبي رالو كلا أي سماي vacuum ويبترحيو تقدم أي سماي كابزلنا يكس عزة أتموسفير جن من جزء إلنا نتقدم أي سماي أجان أنتي جزء هو مزيو أم يوم نبعلم أب إيفيسون كل تخلته أنت أي تبايلو حلق أصلت عن أير نزة أتموسفير زو قطعة أرسيت أي تبايلو نحرينا يا دانيال عصر يبراف كابسلسته دانيال كما تقوله كاب أملاخ ملوثه ما تقوله أب أير تسانيحو أب تجزء أتسانيحو تواجي أوت منفس سيزي أبزي إجزاء أتوم نبلا لنا لهم عادي أشي نقتل زي أبير سمسكني يا إمبار بتا كفئت معالتي تقاويمكم ما أنت خد كؤلو كل سعركم كأدو كتبولو أتوار أملاخ الوصي دق مالو أبتا أكيد معالتي تبهال كينات بوغن منق السيطان
ناب هيوت ناب حدر ناب قلوت ناب قلعو ناب قدام ناب دقزلو كخفت كله شعو شعو كتعطو أفوس تدالخم كنو حجيل تدالخم كنو سيطان أبينا يجيزين ساعات متك عطفوني في اللتني راديو خون كامتنحي حد حد جزي تفويش اللخو إلنا اسم براهت قصلو أقدمنا كلالا خي نقبر ما عطو خي نقبر يتولوكم دلخو ما عاس نقبر مسمات آنا مزنبنا كحزانا مدلي بيسو كلو جنا إنا نقوج أتموسفيراتنا إنا نقوات أطرو ناتنا رلمينا معطو نقبرلو ناتنا سيستمينا مولو بدميس نحاطرو كي أطينا نقبرن بر قلب زباس أقلي نخوو الناشعو تراغا قلع يفهلو النقبسة أشي رأيوا انبقار بتأكيد معالتق أينكم أن تخد كلو كلو تقوار أملاخ لبسو دقيم تتوار أملاك قطر حدا حقوقكم بحق تعاتيكم شط ما عندا حقونا نمتا إدعبتا قد حق ترنا دك نستيو أبزي أبرخف اللي أبزي هقرسة أبزي عدقائن نحنا أبزي نعطقنا انتا يتود اللينا نمتا نعطق كدراب يترس نزي أحد فرسلستة برهايو هو نمتا نعطق زيرو زيرو تايوه كافر نقوبرو نقر اللو معطو قلفة تقر نبزي شفان تقر نسين كافر نقوبرو إيريا اني شفونا إيريا اللو نزي أقدام بيتروس حدا عصر سلسة تايلو اللو هورا بيتروس نايلو بخم حواقو تعاديوكم تعدكي تبقدام دي قبر دولو بيل تديكو نس هيدا اتناوش تخم ناتو قبلب بخاد حسب كايو أبا مروخة أب نفس خاتة سلاسلو بقالكا تزارو بقالكا تورسيو كدوكم إيه أفتلب بخا ذا صلا صل كايو نجر ادبل دلو حزني نسو بأمرها تحسبو تجمر نتدا حسب كايا تزاربو تتزارب كايو إسقا تلبس سلزيو مثالي أربعة عسران كلتن كسعسان أربعة ودي هيوات كاويات في الفلمو لعلو خلو لبخا حلو وزبل سلزيو مثالي إسخاتكم كأ ناب كالاتي أقنون أدنون زبل لبخا حلو إذا لبزي هيوات يمنشي موت كايا منشي برخات يمنشو مرقم كا يمنشو هيوات كازلوت ناب كرسوس اتأمنت عم يوقت مرت مسحف قدوس كيف روك تمهارو اتدليو بغلطة مقادي تمرتي كتكاثاتولو تخلو اتقدم عي بمقادي ايميل ناب كيفرون ministry school at gmail.com نايمم هاد ليتكم مثل اكم بدم سن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمقدد عرقز kevroministry.com اتيخوب بمنزقاب كتمهارو تخيلو نزبالة صحابيتا اب سكرين زلو تليفونات دولو لنا نزي اقل قلوت استباراكم امو حابيركم بمدقات نزي اقل قلوت كتعيو مالت partnership كتكونو اتدريو اب kevronpartnership@gmail.com صحافو لنا ويكا بزن تليفونات توقسونا بحوار حنشيم تداليو زلقاء فيديوتات باقو متان كمتساكم نزاك اياح صندوق وي نزا دول تقوقو ابزو بوتازي كابتو دقار مكوم مالاتي قدسان تايب لالو انبقر بتأكيد مع التقايمكم انتو خدكولوس كولوس وار املاخم سالة داقم حقوخم ايناي منفسه حقوخا بمن تايت عاتيك حق من يقال املاخ وانجلو هانس عصر شوعاته عصر شوعاته قالك حقيم وبتحق قدسوم تاك افيسون حدا عصر سلسة مالت وانجل حقي قال حق مسمعنا ادبل حق إيه نعكس أبير قال حسيو كل سب حسوا أملاخ بينه حق إني خوينا ترخ بيزين. سلزي إذا حق أزي سلكا نخبدهم نتوش تأول بهم تكبروا عتقوا لك. إذا حقاهم كله إذا حق إذا بقول في دعتا إذا حق إذا بخالم عتق إذا عتق تناوشت البناجن بحقة إذا عتق نتناوشت البنا نقفر كيبل قال نجر كيمن شو كيب بلاشو اتعطى باللحظة ايناي مملاك الاملاخ مملاك الاملاخ مملاك الاملاخ مملاك الاملاخ دوبل بحق تعاديكم
ከላይ ያ ድርዒ ጽድቂ ተኸዲንኩም ቁሙ ከይማል ድርዒ ጽድቂ ንምንታይ ከ ኢድካለኸ ንልብኻ ኣብዚ ሮማውያን ኢለኩም ኣብ ተቐዳማይ ሕቆኦም ዕጡቕ ነሮም ኣብዚ ካልኣይ ከሮማውያን ኣፍ ልቦም እዚታይ እዩ ድሩት እዩ ትሑዝ እዩ ሽፉን እዩ ስለዚ ንልቦም ነታ ሞትን ህወትን ተመንጩ ክትንክፋ ዝኽእል በሲዑ ዋላ ሓደ የለን ዋላ ሓደ የለን ነዚ መፅሓፍ ቅዱስታይ ኢሉ መሲልኩም ጻድቅ ምዃንካ ተረዳእ ብለካሎ ድርዒ ጽድቂ ተቐዲምኩም ደው ክትብል ከለካ ጻድቅ ምዃንካ ተረዲእካ ቆም እዩ ዝብለካ ዘሎ ኣብ ቅድሚ መንግስቲ ሰይጣን ኣብ ቅድሚ ናይ ሰይጣን ሰባት ናይ ሰይጣን ኣሰራርሓን ክዝርረካ ክሕፍረካ ክሕንኸካስ ዕድላይ ተሃቦ እንታይ ደኣይ ጻድቅ እየ ዝብል ማንነት ጸዲቀ እየ ዝብል ማንነት ኣብ ልብኻ ዕርፎ ብለካሎ ጻድቅ እየ ዝብል ማንነት እስከ ኣነ ጻድቅ የልኩም ፀሓፉ ቅዱሳን ታንኪ ኣነ ጻድቅ የልኩም ፀሓፉ እስኪ ሰይጣን ብተፈላለየ ሰበኽትን መምሃራንን መንፈሳውያን ዝመስሉ መንፈሳዊ ፅሑፋት ዝገላብጡ ገይሩ ኣነ ጻድቅ ድብል ከልግሳ እዩ ዝደሊ ሓጢኣተኛ ምዃንካ ገበለኛ ምዃንካ ርእካ ይደሊ ምናታ ይብለካ ኣሎ እዚ ኣነ ጻድቅ እየ ዝብል ኣብ ኣፍ ልቦካ ግብሮ ኢልካ ዮም ብቦ ፀላ ኢልካ ከም ድርዒ ኣብዛ ኣፍ ልቦ ሕጂ ክስ በሲዑ ኣይኣቱን እዩ ፍርሓት በሲዑ ኣይኣቱን እዩ ኣነ ሓጢኣተኛ እየ መርገም ኣለኒ በሲዑ ኣይኣቱን እዩ ልብካ ተሓለወት እያ ብምንታይ ጌርካ ካበር ግበረላ ሌዘር ጃኬት ኣይኮነን ወይ ድማ ከምዚ ነገስታት ሰበስልጣን ጥቀምሉ ጥይት ደይእቱ ጃኬት ግበር ኣይኮነ ብለካ ሎ እንታይ ዳ እዩ ጻድቅ እየ ዝብል ኣብ ዝለጥፎ ኢልካ እእትዎ ዝልብካ ተካለከሎ ኢልካ ፅድቂ ከም ምንታይ ገይርዋ ድርዒ መሸፈኒት ቅዱሳን ሓጢኣተኛታት ኣይኮንኩም ንስኹም ገላትያ ክልተ ረእይዎ 16 ሮሜ 4:25 ንረእይዎ ቀዳማይ ቆሮንቶ 15 ርእይዎ ካብ 12 ጀሚርኩም ብፍላይ ካብ 41 ድሕሪ ትረእይዎ ሮሜ 4:4 እንደገና ረእይዎ እሰያ 3:10 ረእይዎ ጸዲቕኩም ኢኹም ኣነ ጻድቅ ድብል ኣብዛ ኣፍ ልቢ ግበሮ ኩሉ ሻ ኢልካ ጸላይ ከሳስ የለን ተደርቢ ኢልካ ታንኪ ሳልሳይ ነቲ ሰላም ዝህብ ወንጌል ኣብ ኣጋርኩም ከመሳእ ንምእታዊ ተዳሊኹም ክትብሉ እንታይ ሰላም ዝህብ ወንጌል ኣገልግልሉ ሰላም ዕረፍቲ ዝህብ ወንጌል ስበኽሉ ዓወት ዝህብ ወንጌል ኣገልግልዎ ስበኹ ወንጌል ድሒሩ ደሎ ኣፅዋር ኣብ ርእሲ እዚ ኩሉ ከዓ ነቲ ናይ ትክፉእ ሃልሃልሃልሃል ዝብል ፍላፃ ከተጥፍእሉ ትኽእሉ ዋልታ እምነት ኣልዕሉ ዋልታ እምነት እምነት ከም ዋልታ ገይርዋ ከም መከላኸሊት ብእምነት ተቃወምዎ ነቲ ነገር ብእምነት ተኸታተልዎ ብእምነት ኣወግዝዎ ብእምነት እለይዎ ብእምነት ሰርትዎ ብእምነት መንቀሶዎ ብለኩም ኣሎ እምነት ወሳኒ ጥራይ ኣፀው እምነት ወሳኒ ጥራይ ኣፀው ሕራይ ድሒሩ ደለሮ እዩ ኣብ ርእሲ እዚ ከዓ ኩሉ ነቲ ናይ ትኽፉ ኣልሃልታ ተትል ዋልታ እምነት ኣልዕሉ ናይ ምድሓን ቆቢዕ ሓፂናእቱ ካልእ ዝደሓንካላ መዓልቲ ተፈዊስካ ተባረኽካ ፀዲቕካ ተቐዲስካ ኢልካ ተማሃርካላ ብሙሉእ ዝደሓንካላ መዓልቲ ሰማዕካዮ ሙሉእ ከም ቆቢዕ ግበሮብ ርእስኻ ጸላኢ ኣኺልካ እዩ ሓጢኣትከ መርገምከ ተስፋ ምቑራፅ ከም ፃልካ ከሎስ መታን ከየድምዕ ኣብ ኣእምሮካ እንታይ ግበሮ ኢልካ ሽዑ ቀሪፅካዮ ኣብ ምድሓንተ ነገረካ ቃሒስካ የፅንሕ ኢልካ ናይ መንፈስ ሰይፊ ማለት ቃል ኣምላኽ ሓዙ መንፈስ ቅዱስ ዝህበኩም መንፈስ ቅዱስ ዘብርሃልኩም ቃል ከዓ ደው ኢልኩም ሓዝዎ ብለኩም ኣሎ ብኩሉ ፀሎትን ልማኖም ኩሉ ሻዕ መንፈስ እንዳፀለኹም ታሻውዒትን መጨረሻን ፀሎት ያ ኩሉ ሻዕ ብመንፈስ እንዳፀለኹም ብቋንቋታት እንዳፀለኹም ኣፅዋር እዚ ማለት እዩ ተፀመዱ ምእንቲ ዝውን ክዛረብ ከለኹ ነቲ ምስጢር ወንጌል ብትብዓት ክነግር ቃል ክዋሃበ ንፀልዩ ኢለ ስለዚ ቅዱሳን ክንደይ ዓይነት ኣፅዋር ጠቂስና ኣለና ሸውዓተ ዓይነት ኣፅዋር ጠቂስና ኣለና እቲ ኣፅዋር ኣምላኽ ዝብል ማለት እዩ እቲ ኣፅዋር ናትና ይኮነ ናይ ኣምላኽ ስለዝኾነ ቁፅሪ ክንደዩ ሸውዓተ ቅዱሳን እዚ ሸውዓት እዩ ክትጥቀምሉ ቀሊል እዩ ብእምነት ክንዛረብ ይግበኣና ብእምነት ክንእውጅ ይግበኣና ኣብ ልዕሊ ነገራትና
ኣብ ልዕሊ ህወትና ኣብ ልዕሊ ናብራና እሸውዓትኡ ነናቱ ትርጉም እዩ ዘለዎ ቅዱሳን ሮማውያን ምስ ገዝእዎም እስራኤላውያን ተማሂሮሞ ዝገበርዎ ዓይነት ኣቀማምጣ እዩ። ኣብ ኩለን ትረኽብዎን ሰለስተ ቃላት ኣለዋ፣ ደው በሉ፣ ቁሙ፣ ደው በሉ ዝብላ ሰለስተ ቃል ትረኽብዎ ኢኹም። እዚ ማለት ብሕጂ ተዋጊእና እነምፅሓሉ ዘይኮነስ ክርስቶስ ስለሰዓረ ተሰቂሉ መተስኡ ክሳዕ ዝወደአ ነዚ ቁልፊ ነዚ መፍትሒ ዝነና ደው ንብል ማለት እዩ። ሰይጣን ዘይሰዓሮ ሰይጣን ዘይወሰዶ ኣይመ ሰይጣን ዘይሰዓሮ ክርስቶስ ዘይወሰዶ ዓይነት በረኸት የለን። ክርስቶስ ብዘሎ ኣፅዋር ገፊፍዎ ብግልፂ ከዓ ዝተሓፈሮም ኢልክ። ስለዚ እዚ ክብል ደሎም ምሸት እዘን ሸውዓትኤን ኣፅዋር ፅቡቅ ጌርኩም ፍለጥወን፣ ፅቡቅ ጌርኩም ከዓ ኣፅንዕዎን። ቅዱሳን ሸውዓትኤን ኣፅዋር ረእይዎን ኢኹም። ምክንያቱ ካብ እንተን ድበዝሓ ናብ ምጥቃዕ ተዋፈራ እየን ኣይምእተን ድበዝሓ ናብ ምክልኻል ኮይነን ተን ሒደት ከዓ ናብ ምጥቃዕ ተዋፈራ እየን ክትፈልይዎን ትኽእሉ ኢኹም። ሎሚ ንመንግስት ሰይጣን ከመይ ጌርኩም ትዋግእዎ ኣለኹም? ብኸመይ ከም ዝፈርሐኩም ብኸመይ ከም ስብድ ከም ጭነቅ ነግረኩም ኣይክእልኒ። ግን ኣብ መጥቃዕቲ መዓሽኹም ተኣት ንመጥቃዕቲ መዓሽኹም ትፋኑ እዚ ነገር ዝሓዝዎ ስ ባይስ ገሊኡ ንኣእምሮና ፈትሹ ድሓልፍ እዩ፣ ገሊኡ ንተመኩራታትና ድመልስ እዩ፣ ከሊኡ ከዓ ካብ ካልእ ልምድእ ትወና እዩ። ሸውዓትኤና ፅዋር ኣምላኽ ሕዝዎን። ቅዱሳን ኣብ ሂወትኩም ድመፅ ለውጥ ካ ኣሎ፣ ኣብ ኣገልግሎትኩም ድመፅ ለውጥ ካ ኣሎ። ስለዚ በኣር ዘን ሸውዓተ ካብ ገለፅክዎን ሕጂ ናብዘን ሸውዓተ እንታይ እየን ዘን ሸውዓተ ኣፅዋር ናፍትናተን ምግላፅ ክሓልፍ። ሸውዓትኤና ፅዋር እንታይ እየን ዘን ሸውዓተ ኣፅዋር ናፍትናተን ምግላፅ ክሓልፍ። ቁፅሪ ሓደ ተጠቂሳ ደላ ኣፅዋር ረእይዋ እንታይ እያ ነራ እታ ቁፅሪ ሓደ ተገሊፃ ደላ ኣፅዋር። ቁፅሪ ሓደ እያ ናምበር ዋን ተገሊፃ ደላ እንታይ እያ? ሓቂ ተዓጢቕኩም ድብል፣ ሓቂ ክትዕጠቕዎ ኣለኩም ድብል፣ ሓቂ ክትእክብዎ ኣለኩም ዝብል ትርጉም እዩ ዘለዎ። እዛ ሓቂ ተባሂላ ደላ ብመሰረት ወንጌል ዮሃንስ 17 17 ኤፌሶን 1 13 ቃል ኣምላኽ ቅዱሳን ቃል ኣምላኽ እንድሕር ደኣ ዘይብልኩም ቃል ኣምላኽ ደይትመልኡ ተደኣ ኾንኩም ቃል ኣምላኽ ኣብ ውሽጡኹም እንድሕር ደኣ ደየለ ክትብርትዑ ኣይትኽእሉን ኢኹም። ንመንግስት ሰይጣን ነታ ዝፈረሰት ክትዕወትሉ ኣይትኽእሉን ኢኹም። ነዚዩ ቀዳማይ ዮሃንስ 2 ካብ 12 ክሳብ 14 ክዛረብ ከሎ ቅዱሳን እንታይ እዩ ዝብል? ደቀይ ቃል ኣምላኽ ኣብ ውሽጡኹም ስለ ዘሎ ነቲ እኩይ ስዒርኩም ሞይኹምሞ ፅሕፈልኩም ኣለኹ። ፀሓፍዋ ፕሊስ። ደቀ ቃል ኣምላኽ ኣብ ውሽጡኹም ስለ ዘሎ ነቲ እኩይ ስዒርኩም ሞይኹም ሞ ፅሕፈልኩም ኣለኹ። ቃል ኣምላኽ ዘለዎ ሰብ ክሰዓር ዘበት እዩ፣ ክትዕጠቕዎ ኣለኩም። ነዚ ናይ ደገ መዕጠቂ ኮንኩን ቃል ኣምላኽ ትዕጠቕዎ፣ ነቲ ናይ ውሽጢ ሰብኩም መዕጠቂ እዩ ዝኸውን ቃል ኣምላኽ። ነዚ ናይ ደገ ሞ ቁልፊ ጌርካ ዕጠቆ ማዕጠቕ ጌርካ ዕጠቕ እዮ። ትውሽጣዊ ሰብኩም ግን መዕጠቂ እዩ እንታይ እዩ? ቃል ኣምላኽ። ነዚ ቀዳማይ ጴጥሮስ 1 23 13 ናይ ልብኹም ሓቋቁ ብሓቂ ዓጢቅኩም ኢልካ ቁሙ ኢልካ ቁሙ። ማዕረኽ እንደይኡ ናይ ቃል ኣምላኽ ግዜ ዘለኩም ማዕረኽ እንደይኹም ትዕጠቁ ማዕረኽ እንደይኹም ትመልኡ። ቅዱሳን ኣስተውዕሉ ማቴዎስ 4 ምዕራፍ ካብ 1 ክሳብ 10 ኢንፋክት ማቴዎስ ክዕለና ከሎ ሰለስተ ግዜ ከም ተፈተነ ኢሉ ዛረበና፣ በዓል ማርቆስ ግን 40 ግዜ ተፈትኑ እዮም ዝብልና። ዳስ ዋት ኣይ ብሊቭ ዊች ኢዝ ዋት ኣይ ብሊቭ ማለት ሲ 40 መዓልቲ ነይሩ 40 መዓልቲ እዩ ተፈቲኑ። የሱስ ክርስቶስ ንሰይጣን ክብልሰሉ ከሎ ፅሑፍ እዩ ፅሑፍ እዩ ፅሑፍ ኢልዎ። የሱስ ክርስቶስ ዘዳግም 6 ምዕራፍን ዘዳግም 8 ምዕራፍን ይመሊስሉ። ካብ ዝገርመኩም ጎይታናን መድሓናን የሱስ ክርስቶስ 3 ዓመትን ፈርኣን ከገልግል 30 ዓመት ተዳልዩ። ዮሃንስ መጥመቕ 6 ወርሒ ከገልግል 30 ዓመት ተዳልዩ። ሎሚ ከዓ ሰብ ማለት እዩ ሎሚ ከዓ ሰብ ማለት እዩ 10 ዓመት ከገልግል 3 መዓልቲ ይዳሎ። ስለዚ ተሓቲቱ ገልጋል ደይምልስ ነዚዩ ዕብስ ዕብስ ኮይኑ ነዚዩ ረአየንሎ ትረአየንሎ ክጥራይ ኮይኑ ሰብ ቃል ኣምላኽ ሲ እንታይ ይብለካ ኣሎ? ንሰይጣን እወ ካብ ዝቆመሉ ዓላማ ሒዝዎ ካብ ዘለዎ መንግስቲ ካብ ዝጥቀመሉ ቴክኒክን ታክቲክን ፍሕሶን መፈንጥራን ከተፍርሶስ ኢልካ ተዓጠቕ እንታይ ተዓጠቕ ኢልካ ናይ እግዚኣብሔር ቃል ተዓጠቕ። ቅዱሳን ሓደ ናይ እግዚኣብሔር ሰብ
كندا جزء قال أملاك تتنبه تولوس كندا يوم جزء معلت والعلو رجت أني لو معلتي بل يعني تمارس زبالة عكس يا أكلي دبلة سبيلا هو أبزي أكو طاوي خات خوين خات كير حج نايت مالي سي نتريشن بمولو على أكو نايت مالي فيتامين قال ما لقدر سعيد بقى كبك نايت مالي لو ما حاتم فينا فانا فينا من المبر ويت صباح كلا لو مستزبل عكو صباح نص اخر فاد بل سبيل اب قال املاخ مصنا كن بزح حسوات نخم انبل ورح زين ببنا لنا كل تسومو زين ببنا لنا ثلاثه مع زين ببنا لنا كم شامو اب طعمنا بزح كيرلستي خاطري نو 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 صحفيو يلو وغويتا يسوس كريستوس صحفيو صحفيو نسيت ان منج الشيطان شيك سغورو سبات ناكزي ابير قال تعتقيو مناتو ابراوين 14 دخلته قال املاخ لك كاب كل تزعف سيف يبلح منفس نفس مفلا لي اكلات كسع مفلا اكلات كسع حساب نايلب حساب محلان كسع زد فريخه منفس مس نفسي نايلب ني حساب ني حلنا حساب كسع زفلالي زقط زاطي لك نزي كو زي ابير تايلو ارمياس حوشه عرف ارمياس يلو نصلاتك حسرك غبرو ميلو نعاخا كن نتقال ابك حوخ غبري كتزارب يخم خبل عمي كلو قال املخ اوشتهم حوي يخن قال املخ اوشتهم سيف يخن قال املخ اوشتهم برهان يخن قدسان حدا نغير كزاربكم يسوس كما تصفلو ابرا يوانس 10 تشعته ابز مدرز خلو تمصحف تا يز لنا قدسان نا هيوت انجرا اني بلعن يلو صباح كن بلعن يكونن انجرا يكونن كما دناغولنا دناغول حي يسب كوغك كما ريخ مرا يوانس 10 تشعته تقطع فرس حيزو كما تصقلو سيلكا كاب افو كويلكا كاب افو سيف واتس نخلهم صلاه خايب ولا عمنا بريلك اما كنت خايلك قال املخ زو صح زلو ويلك كاب افي واتس ايلك بت كاب افو زو صي ولا عملك لو ما علت باريخكم الله ابينا يبوت خنكم سمع دلخ لبخهم بقال املخ يملا لبخهم بقال املخ يتعتق ناي لبخهم حققوا بقال املخ يتعتق غزي حبو مستو علي حلهم قدسان غزي حبو قال املخ كيزي حبو سيطان كابتن حنتي ماتيوس 10 3 دقمطن كابتن حد الصرحو نتقال بوبو يحقوس مويلكا اير سيف امين ثانك يو هو تباريخ اب قدام سوصنا بحزن قيرو يلكا تقال وستو يلكا كبا امر اموست كم يمالك ايزيا ابا امرخم تخمر قال املاح سيطان كو زو تخللو ام منفسكم اب لبخم تعتقم قال املاح كن سيطان كو زو مسل يبل سلازي سبخايك سبخ كله ممرك ما كمر كله اسخاتكم كتم بخل لكم مصحفت ابا امرخم يز مصتقال طقم يبلن قسلكم بقل نحر اسالاسلكم حاسبكم اكو ما سيحكم زلزليلو كلهم تم نا امرخ ابالات صلحق الاملاخ نا منفسك ابالات خنوم صلا يخطق عيك اني شعو كتقع ايك اني صلا يشعو قال املاخ كي وسدكم تدليكم نقال املاخ زي هبو نقال املاخ دو ترجمو بعلو قال املاخ لك باينورس ابغص مدري نقال املاخ سفرادو سبات تعادقو سبات بوزح سبات دبالا شو زلو نغل نوت كو صخلو بسمعيتن فيجن از نوت امبيشن اند امبيشن ات سيم تايم نوت فيجن بقى تلا عيلهم تباغاغشم ناي ثلاثه معلت فنيحنا ار ان حلمني بجان قتلانلو هاويل وتصبمو ملسون يغلونت زبلو نوت زبلو وستم نحق ما مهران يلكا كردو وخ ما ناكل نوم كندي نوت سكنرو سخن فتش ولا معلتي اتليست بناي صقات مرت خديو نتعاطيكم الله نحده شح معلتي معلتها وقال له انا نحده شح معلتي معلتها ودكافلو لنمن نتو بارتنرز حد حد يزخ حتهم كله بطعمي عبت راس صحيفهم ديتيلس نغرو خلو غلغن وحده يسمعوا خلو كم تحزخا كل كم زعمتات كاي كوننكم منجست الشيطان ابيوتكم منجس سيطان ابغل غلطكم ناتكم سوسايتي نعاكم ابزمل كت كارير كله لقيو خيد قال املاخ الله صحفيو يلو قال اي صحفيو يلو سالساي صحفيو يلو حدق و خيد سيطان لك من مصيوم شو انه تصحفي زامن ملائخه املاخ نتقال امين كل صنيحهم اب كباب صنيحهم مصيوم توم رديس اب تخباب يم صنيح قدسان كدين تخن قال املاخ كزيفكم ودلو دست بلن ازرا شو عت عسرت الله ازرا خايلك حق اغزابير نممرمار مرميرخه نمغبار غيرخه نغن سبات نمهار لبو ادالو ويلك ريخهم
ريقهم قدسان كنديونتكم نقال املاح كزي زلكم كنديونتكم تعتقوا دلهم كينات تولعسي ديت عتق صنح سراوت رايو ابزي اسرائيل اسرائيل كازغرمكم اب عمت حنس ادب علو بعلا له اسرائيل اذا اب عمت حنس ادب علو عينيتي اتلكم لقكهن لقكهن نوشت كمالنت هزم سكده نص عند حرد اوچن حديت قزيفو كافيستا تلعل عمت عمت علو كازغرمكم مالتي حجي إذا هجرت أعرب تأكيو من إسرائيل مع سات قعما مسيلكم حدا جزي التابع على التئة كل سب أي واتكل أي سرحني جزئي كل سب فيستا كل سب وتهدرت برتهم ده قمتو أعتقنهم كل سب السات معهم كم هجرت أعرب متعمهم حدا جزي بدقة هات قعما ملأخ أملاح كأتواجي له ريخم تسألائي معاسي عدك أبزي بالك وعدك أبز فتح كاك زي دمت نزي إنهم يحصرحوا خلوا يلوم طبيعاً سامبلات أنا يسمعهم ورينيا تاتيهم ناس راح سبات يكون مدرت يوم حنساء نعقو حنساء نقدو حنساء قايقو حنساء نع أخي بارس كاس نكبر أرد أن نقوله إذا خمسة خمسة كم زعين السبع أي كم عين السبع أي مسخ ما يزارم ليلو أنت أبعدنا أنت يقوله قالوا تطقر يوم دلوا بعدنا أزوري تسألك علم ليلو نتوم إذا بقنت يلوم بحد إدكم يلوم يرسلهم هنا توا فرسالة بتحد إدكم كسيف حزو قدسان من قس سيت أن بقهم قد قمت السيف خلوه له مزمور 140 شعتين شعتين عصر متأتبل زي آتهم اللي كان ننقستاتهم بسنسلت نخبراتهم بموقع حات إنك أصري اللي كان نسخاتكم كل تزقف سيف أب إيدهم مسقانك زي أبير أب قرر أمخن ودي من إذا غل تزقف سيف أين أيو إبراهيم 14 تغلق كان أملاخ يحظي لك نسأل أعطهم كأخ أصروا ميمكو إليك ما ألتوي أبيوتكم تأوجوا أواجنا قال أملاخ تعاتكم تبلوا نجر نمن قس سيطان تأسروا إخم زلخ حر إخم تبلوا دلخ نقال أملاخ قيزهم كم يال كم يدل يا كالا أتوار تقش دل أرأي وحج قال سب أبتقدا ما يكملس نقال أملاخ قيزي أيبول أبقوا بقى خيط أو قبائل مسكدة كريوة عم تشرح برنامج كم من البرنامج بلو أتخصصني أجان توت إلا واي أتا أجان نيروا مالدي واي استرنا زمان زوكو استرنا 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 الحركة اللي جزي قال قال تمشي فتشوني لي الخيط كيف تش الخيط أو قبائل كله كم هي رأيك وأنا خمهر قال له ودي قانت يقولون كيف تش الخيط قال له أب حدا ويت هذا قات أمان نخنا قركم تحفتي أغان انت لك يوم دلوا تتنبيتاس ني أغان انت يولوا إذي أمس سمعت قلعة ماتي حدا قال قالي لما كيدا بس كانت بربز لي أخيدا كتسلي الله خم سرعة تدفع في عاتي تسلي الله سب ودقني رقان ترلو سحان تكونت ماتي أشعر أنت جزء متى أبون سيد هنير النحوات كمي دحن دحن ناخد دحن ده قال لي خاتك إنت أمبر نحنا استفتشنا نتاعنا إينو أجي بدأ تا إذا قال أملاخ عند حردي اللي إدلك هذا اللغبة كم زمان لقى شيء خاطخو ندافت شو دي خطوة حدي أب حدي وتا دقات مزمران إذا قالوا قط صار حزات أني حتى ما رح مزمران نجيرنا تدا إلك حس كل غتاب الناس مزمران نشش فوس بودا أدي ده بتني لاتو فوس بودا ذكرون هو يلن قال أملاخ أجزي أبي ركوت ألا إن أنا خطف أنا خمزي كل فلتي هو سي أشد شربعة هزبي سأم فلت أتف إبلني كتف إبلني تف الله أب كل زمن نسبة أملاخ سيت أنا يتفوني نسبة أملاخ ذي مفلات يدفعوا تعبي عقب نأماني زي مفلاتيو نقال أملاخ أي فلطوني نقال أملاخ أيام ببوني نقال أملاخ أي صنعوني لك قال أملاخ تبزي حكا هاللويا هاللويا آمين شلو هاللويا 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 شلو هاللويا شوهاتون يلن معلتي بك شوهات يلن
كم ذا حالة بحنسة كله كعسو أمون قدك إيش كعسو خيدو تشيلسي قال لي إتهي لمخ جول ولا ما بتقول بقى بيسو مسؤول وسام بده باستر باستر ذاك وات عم سينكيس نقال أملاخ جزيت بودو مس قال أملاخ سفقرخم كمي حدث ابن أملاخ يفكرون ديف كرون أنا درجة فقرخ لك اعتدلي نص السدود دب دابيس مع رخ نخات قديس كادم بقول ليه ودا دب دابي كويس تدل يسوس مالتكو يسوس ما تصحح قرص مالتكو يسوس بورقة ملكع مالتي أوه كدوسان كندي نتخم نقال أملاخ زيتو حد نقدر ندخل لكم كدوسان زيا أب كدام يسمي العسات ربعة فرش دشوكو ملو بملو نت أزخنة إسرائيل كابتي نربع عمل تجزي أتوت صنحت من نت أوتيوا حدا يوناتان فليس بكوينو نو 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 سيف نيراتو سيف نيراتو سمعيلو أبونا نربع عمل وطيعناي كتفون عيلو أملاخ ببزح كنا بحدة مدحان كألو إلو نعنا ينو تايلو سيف حيزو كأي وطي بتا سيف كوينو حقر ملت نت أوتيوا كنا جروكم إس واتي كل إس اسماعيل اويان ويدما فلست اماويان اسرائيل مسغزوهم حدا اوان تايلومم كان ماكلكم يلوم سيف دسرح غراد يسرح بصوار واتكون ب بحات انت سرح نغير كسرح اين فقدنا كو يميلومم اربع عمد غزي امم اي دليوانيم اذن نحسرحهم كل علوم يوم صلا انتكم زلوكم دلت فطيهم زميركم غزاكم كفلو بلسان صليكم كفلو تنبيد لو يغلغل سب بقى ده حتى ونا يفلتني حدا غزي حنت حفتسي أب حدا بو تاني يرناينا إن تعلل تم تزرب أخو اللي يرد أكا تحفت باي زوي نايفوس هي بان لو حاونا ختم لسي ها أتخستو ناي مدهانت هي بريد لو تبلا نحنسا حنسا أكا أتسان حيلا خا أقل قيلا مسوى الدعو كو حدا كزي لو مدع زربا حدش زربا يلن دي لا تنبي أنا خنتاي زربا لكا زربا يلن دي تبلا لا تنبيت سب نقال أملاخ دولي زمان تسأس أزي حدتيو بسرات كنقروكم زي ما توشوا عت إسران كعتن يسوس سلت أن كم زلوا ومبر كم مهرانهم سل زي كنا دم ربنا برة بتمر تتجرمي بلك ما توس حم شيء شهر شيء شو عنا كان سب قصة بيخو شو منا معرف بتلم تان سب أي مفواس جميرو دجر من أنا يسوس حن كسات كزل العورات كري لم تأمات كانت سه موتات كت كله وانا تتقم له أدفرتايزمنتيو سبات كاب ديكا باليس كابتن عسر تعرتات كابير سالم كابير دانس معدو كاب زلا جلا ختمات تأكيوم صعبو إزبلكا أبشو عت ما توس كاب إسران سر سنك إسران أربعة إسران حمشتن دليل دول لخو جن بوي جمر مبر كود كل جن يسوس كريستوس أب كرن ديبو يمهرم نبره يسوس أم مدر خوينو ينقرم نبره يسوس أب دندس بحر خوينو يؤو جلم نبره يسوس أب جلو بيترس خوينو يمهرم نبره يسوس أب بيت آتي يمهرم نبره كريستوس جن سمانة برسنت حيلو أب تمر تنيرو سلزي وانجلو هانس عسر سلست عسر تحمشته قويتان ممهرن تولون اللهم تبق بالكم أم تيتشر يلوه ممهر يوه تبق لكم يلوه زيادة خل لكم كحق كنقرأ كمان أبلك أس إسران حدا قلت أتوا لك تعال اتهز بي لك لك إسران حدا كفصل أصحاب مشين دحيت ما جريشة اتهز بي لك أنجيه نبي يسوع كريستوس كاب أفوك ألك سمع يكب نبري لك حجيت لويتا ده سلاس تعمل سب كفوسي سب كم من نقاف سب كاب تنبيت سب كاب قالوا واتيو ها قال أملك سمع أنجيه كنقرأكم أب حتى الجزء خوني أب سامير أب قلبه تا أملاخ إلنا له بيترسان كنجمرينا بزحسب كأكبيو سمعني أب زقبرة أقول له أنا سب ترازم تيرون مسح كل سندي هذا سب زي تول زمن ما تسأله حيدنا بقال أملاخ خون أنا كنا جروكم مزمر إسران سلستم بزح ترجم وسب يك بزح ترجم كأله جن إذا قال زق ترجم على هو زي أبير قاسي زقاس دقدني يبلين قبل ما عشخة ولا نابز عارف ولا ما يوت مرحني نسو بتر مركز بترخان مركز كانت أنا نعلم سبلا سواء ملي إنجر بالو أنا دليل دل لخو أب كده مجد سألعتي ما أدت الدال واللي سيدان بربعتي كورنر عينف تيتو ندار أي خلو أملاخ نسيت أن كوكا عيب بروني تايدا أسون دار أي مقبية الدال والكم حرر سلزبل سألعي سيدان حرر سلزبل كم تر سلزبل نات كتبالعو أي دلني كتمقبو أي دلني ندار أي يبلعكو حجي خمانكو بباري أوجيرو سيدان أن دار أي يبلع كأيدلو بربعتي مأزن أجانت دس أي بلومني حنساء بإنترنت أكسس حنساء بسبات ساعي حنساء بيزي بمخان أبزخين ما تأدلي مخنعتو تألعين دار أي تم الجو الله تعتقو تعتق وسبات كن حيدتهم دلهم
ማዕረኽ እንደኹም ትዕጥቁ ዘለኹም ንቓል ኣምላኽ ቅዱሳ እና ጉባኤ ተኻፊልካ ራይት ናው ሕጂ ብላ ኣለኹ ካብዚ ጉባኤ ኸይድኩም ከመይ ነይሩ ፕሮግራም ተይንኹም እንድዒ እንድዒ ኬፍ ክበካ ግን የስሕቕ ነይሩ ዲኹ ከምዚ ገሊኹም ትብልዎ ማለት እዩ ኬፍ ክበካ ግን የስሕቕካ እዩ እንደይ ዋው ስቴ ብሓሊ ይዛረብኖ ሚሻ ኣሎ ኣሎኖ ረ በቅ ስጋ ስጋ ጨንሶ ሃለካ ምሽ ምስክርነት ደውን ፀብሻ ኣለካ በ ታወድ ደስ ትብለካያኖ ደስ ትብለካያ ስማዕኒ ካብዚ ኩሉ ውፃእ እንታይ ሒዝካ ኣለካ እየ ድብለካ ኣለኹ ማርቆስ ሸውዒ ምዕራፍ የሱስ ምስ ተዛረቦም ካብ ከረን ኮርዱ ክሉስ ሓዝዎ ኢልካ ነቲ ድበሎም ግን ኣይርድኦም ስለ ዝነበረ ካንዶ ክሳዕ ጂ ኣይተዝተውዕልዎን ይብሎም ነይሮም ሓዝዞ ስለዚ ግብረ ሃዋርያት ሓምሻይ ምዕራፍ ንየሩሳሌም ብትምህርቶም መሊኦማ ኣየ ናይ ትምህርቲ ግብረ ሃዋርያት 2:41-43 ብትምህርቲ ሃዋርያትን ብምቑራስን ጌራን ብፀሎትን ፀኒዖም ነበሩ ትምህርቲ ሃዋርያት ዝበሃል ዘሎ ካብ ክርስቶስ 3ለስተ ዓመት መንፋቅ ንሰምዕዎ እዮም ፅቡቅ ገይሮም ሒዞሞ ኣናዊ ፀሞ መንግስቲ ሰይጣን ሽዑ በዝቓል ጃንጁልያ ብራድያስ የስ ጉባኤ ኣትኹም ሲ ኣጋንንቲ እንዲወፅ ኢላ እገርመካ እዩ ሕጂ ሎምስ ጉድ ክንርኢና እዩ ሰይቲ ፓስተር ሰይቲ ፓስተር ኣጋንቲ ወፅ ኢላ ሰይ ሽማግለ ወይ ፈትሸኒ ነወይ ቃል ኣምላኽ ክነግረኩም ካልኣይ ሳሙኤል 23 ካብ 1:3 ከማያት እቲ ናይ እስራኤል ጥዑም ዘማሪ ዳዊት ወዲ እሰይ ናይ እግዚኣብሔር ቅቡእ እቲ እግዚኣብሔር ክባቢል ዘቆሞ ሰብኣይ ከምዚ ይብል ኣሎ መንፈስ ኣምላኽ ብኣይ ሰርሐ ምናቱ ቃሉ ኣብ ልሳኒ ነበረ ቅዱሳን ሓደ ነገር ክብለኩም ሎም ምሸት እዚኣ ሕዙለ ይነው የ የ ኤፌሶን ሓደ ዋት ኮል ያ ኤፌሶን 6 ካብ 13 ክሳብ 18 ንሪኦ ዘለና ተቐዳመይቲ ብቃል ኣምላኽ ተዓጠቁ ትብል ቃል ንምብራሕ ኢና ንጎይ ዘለና ተዓጠቁ ትብል ቃል እዚኣ ሲ ኣስሙርላ ቀዳማይ ጴጥሮስ 1:13 ልብኹም ኢልዎ ኣሎ እዚ ማዓጠቁ እዚ ይኮነን ይዝሎ ይተኣሰር እዚ ይኮነን ገሊኡ ከጥ ኣቢሉ ኣብዚ ዳዓጠቆ መስለና ትውሽጡ ፍቱሕ ኣሉ ብዙሕ ገሊኡ ከዓ ኣብዚ ጀሎ ስርኡ ሳዕ ዝበልቆ ትውሽጡ ግን ከዓ ዕጡቕ ከዓ ኣሎ ከመይ ኣለኹም ኣተዓጠቁኹም ቅዱሳን ኣብዛ ኤርምያስ ሓደ ዘሪኢኹም ካብ 1:9 ፍላይ መጨረሻ ከተቐውም ይኻይልዎ ከተፍርስ ይኻይልዎ ክትነድቕ ይኻይልዎ ክትተክል ይኻይልዎ ከመይ ምስ በሎ ኣነ ኮ ህፃን እዩ ምስ በሎ ኤርምያስ ሓደ ካብ 1:9 ኖኖ ክትነቀል ከተፍርስ መንግስቲ ክትነቀል መንግስቲ ከተፍርስ ከይተረፈስ ኢልዎ እቲ ቃል ኣብ ኣንደበትካ ገይሩ ኣለኹ መልሓሴተን ከይኮ ኢልክ ኣብ ኣፍ ቆሚጡሉ እቲ ቃል ክትዕወቱ ተደኣ ኾንኩም ትምግ ኣብ እግዚኣብሔራዊ ዓለም ብክርስቶስ ዮስ ተዓወትኩም ዓወት ዳውንሎድ ክኸውን ተደኣ ኮይኑ ክትሰርሑ ተደኣ ኮይንኩም ቅዱሳን ዘድልየኩም ነገር ክዛረበኩም ሎ መዓልቲ ቃል ኣምላኽ ሓዝቦ ክንደየነትኹም ብቃል ኣምላኽ ተዓጢቅኩም ዘለኹም ሎ መዓልቲ ክንደየነትኹም ብቃል ኣምላኽ ተዓጢቅኩም ዘለኹም ምክንያቱ ኣብ መንፈሰይ ዓንቶይታ ይመፅ እዩ እናምሃርኩ ከለኹ ጀስት ኣብ ውሱን ደቂቕ ሸውዓተን ኣፅዋር ነጊረኩም ክኸይድ ሓሲበ ኣብ መንፈሰይ እንታይ መፅኡ ንህዝበይ ንገረለይ እንታይ ሸውዓትኡ ተርታ ብተርቲ ክዛረቡ ከም ዘለኒ ቀሲ ኢለ ክረዳእኩም ከም ዘለኒ ማዕረ ክንደይ እግዚኣብሔር ከም ዝሓልልኩም ቅዱሳ ንርአዩ ስለዚ ንምባኣ ጀሚርና እያ ዘለና የሱስ ቃል ሒዙ ይመፅዩ ሃዋርያት ቃል ሒዞም ይመፅዮም ከገልግሉ ከለዉ ስምዑ ዶ ግብሪ ሃዋርያት 1:18-24 ይረኣኹም ኣጵሎስ ትበሃል መንፈስ ዘይተመልአ ብቋንቋ ይፅሊ ብውበታት ደየገልግል በቲ ናይ ትቓል መንፈስ ነዲድ ኢልካ ኣፍና ኣፍ የትሑ ዝነበረ መንግስቲ ሰይጣን ኣፍርሳ ነይሩ በቲ ቃል ተቓፂሉ ኢልካ ዮሃንስ መጥማቅ ቃል ኮ ይዛረብ ነይሩ መፅሓፍ ቅዱሳ ኢልካ ጥበቃ ዝነድድ ሰብኣይ ነበር ኢልካ ዝነድድ ዝቃፀል ሰብኣይ ነበር ኢልካ ንሕና በጃኻታይና ክንገብር ሎም ወተሃደራት ክንብርከኹ ነጋዶ ክንብርከኹ ተምሃሮ ክንብርከኹ ኣካይዶኦም እስራኤዮን ፈረሳውያን ሳድቃውያንን እስኻትኩም ውሉድ መንደላይ ተመንኮ ኢሉ ውሉዳት ማንታ ክትገብሩ መፅኹ ክሳዕድን ቅጥቀጡ እሰብ ዝበቃል ኣምላኽ ድመልአ ነይሩ 6 ወርሒ ጥራይ የገልጊሉ 30 ዓመት ግ ተዳልዩ ክንደይ ነትኹም ብቃል ኣምላኽ ተዓጢቅኩም ዘለኹም ኣዩ ሬዲ ጀስት ኣማስኪንግ ኣዩ ሬዲ ትልዋ ዲኹም ብቃል ኣምላኽ ሙሉኣ ዲኹም ብቃል ኣምላኽ ብሱላ ዲኹም ብቃል ኣምላኽ ኣለኩም እዩ ዝመልአ ነገር እግዚኣብሔር ከዓ ኣርኣየኒ ነታ ጠቐልልቲ መፅሓፍ ብልዓያ በለኒ ኢልካ ሪኢኹም ኣለኹም
اسبلع كوا كيف بلحج قبل عندنا قصات مسافتن هزبن كتمان هاجرن كتنبي يقبعك ايبلن ناقل قلوت كان ليفل دايمنشن اسفح يلو قبلن لك دي حلو درايه كبت خبت نيرو ما يمنع صرار حد رايه لك زينير كتصم قال املخ تعطيكم دلو صغط تبلكم صحف يدو صاكو كنديونو تخو قال املخ تعطيكم كنديونو تخو قال املخ زخبركم تخاتاتلتنا من البات لوم معلتي كريستوس يسوس كم تهيوتو زهبني هيوتي كبود اللي امونا ينسحات صالت كتسالي دلي اتولو إذا أنا زولاق قال داد دحري دي قمناو كدما أملاخ نغرا قويتا يسوس يمسكنا كالوخ قال كاق سمع قزيز تزهب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو لبي يأمن بافيكا يمسكرا لخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حج لبي هبكا لخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترات كويني بسم يسوس آمين بحواري حنشم تداليو زلقا فيديو تار باقو متانك متساكو نزاق ايح ساندو وإذا دول دوقو نصفحك على الصفحة الأخيرة تدليو كيبرون مينستري سكول @gmail.com بمصحف وي مجدد حرقات كيبرون مينستري .com نايمس قبع حبريتك ترغبو وي أبتحت زولولين بمتقام تمرت مصحف كدوس كتمس قبو كم اتخلو عند حبرنا كم اون بهواري حنشمس تدالو مصحف سيديتات نمركب لزعب سكرين زولو تليفون قطري رخونا إذا نايت أجا أجل كلوت نبزحات متان كبتسه الجامكون بمركات تخافل إزبرخات كتكونوا التدليو نايزي منستري بارتنرشيب ويحابيركم عيات متان كتكونوا أب كيبرون بارتنرشيب @gmail.com بمصحف وي بزي أب سكرين زولو تليفون رخبنا نسخاتكم بروخاتكم.